سلام كما كان يوم حجينيش تيمال اختي نزن بخمس غماي سنفات تبديلن بدي في الطاون حدار ندرليا سينجل مام كوينا نبرد الوادك انستيو حواتنا نعم تخوم الاختيار زلاتني ابرئتي ندك كان قعبيا زحلف اول الله على علن تحتن مو بسدت حاجاز دي بلو كل نجر حلفنت نيبو دريبن كل نجر نتقالسا هيوتن دكن حلفنت تسكيمن داري الله احواتنا دكانستيو بمجمريا اباخندلن خبرت فليو بمقصال ازي سوشيال ميديا تزبلس اخسر حالو زغباكن اسقنيون مغنياتو ندكخن كتبلا امك بمسرح حلخن نسدكخن كتبلا نابدخونه مصاوت ديو خونه ديو كولل تبلالخن نز كل زندا جبركن كلخن حج سقنتن دك انستيو بفلاي ام نوس وكف زغبركنو نتفتات مسدكخن ديو ام نوس وكف زغبركنو نغب اندا سراحكن ديو دخون ነገር زغبركنو اب سوشيال ميديا ناتكن كواليتي زلو فيديو سريحكن كتعوتا خم تطيلا ملو ابا يتامامني سلازي اسخنكي حمقكن نخل ነገር تصاويركن بزغبا اندحر سريحكن ابرستي ندقخن ከተዕብያት ገብረ ደለኹን ሓላፍነት ዝያዳ ነቲ ህይወት ክትከስባሉን ክቀልልክን ይኽእል ማለት እዩ ተወሳኺ ኣታዊ እንድሕር ረኺብክን በቲ ኩሉ ሰብ ናቱ ፕላትፎርም ደይብሉ የለን ኩሉ ኢንተ ፌስቡክ ኢንተ ቲክቶክ ኢንተ ኢንስታግራም ኢንተ ድኾነ ሲ ኣለዎ ግን ንስኽን ከዓ ከመዴታት መጠን زيادة حلافنا التساكين كندكخن ابتعبي للخن هوان نزخم زيتات عينة عدلات انت تمزمزقو انت تتكمالو زيادة تعوة تاريخن زبل قمقامال لنمو سلازي كل يحمبال سبقيو هاتي يردانيو كبدتنا برا حلافنت نندو ابزي كحكي قاغور بيت كرد اكازيك العالم سي نندو ابونادن كونكا نندو بين خعبي خامس ابونادن كونكا عبي خيم كمانس كم تزدل خيو انت خيد الكايو ازي فيديو ازيو فتانيو جن تعمل فعاتي غن نماني دبلت له نتن حدار ندر لخن اما بخ بقى كل ነገር سعيركن مخان ابيكن كم زخماي زحمه ودك تبعتيو هيوتكن دزرارغومو كابتي ودكنو تسيخن هيوت كنكن حلفنت ناي سب ايكن ناي دكخن ابزبانكن سعينكن دالا دلخن دكانستي نعخني نخلو يتكم مالت ايكونن نقولو كله تكملوا يبولو ما تكونن بزياده كان السخن تندك انستيتن حلفنا تساكين كنت خير لهن بزغبا مويات اللي كن اتو موياخن او زرغخو مزح سبات تخسبالو كل سبيريو ومن سرق تعبيات خله اتن مويا زي حاسكن مو بتي تراي سريحخن تراي دكخن تعبيات لهن كا اب نفس وكف قرص تقبر كلخن لو ما انت زي اخو رسمين دكي اندحري لكن بوست اندحري لكن واسي زحفر نجر يقولوا ولا حنتي زحفر نتايو مسرع محساو ليس خمسال قال كله سريح غاد خالص حتى سرح ازرع على سرح عخاني هيوتك بعلغا اندحرت مرحله هونك هاو ساعات بسقايله سلازي نزي مثل حسابي اي هوب بقبو خطردو تقاقفون على اللقاين ها رمل دلويه حسب ما بكومنتي سبه يعني لي